ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. خىتاي دائىرىلىرى خىتاي ھۆكۈمىتىدە ۋەزىپە ئۆتەۋاتقان ئۇيغۇر ئەمەلدارلارنى جازالاش يولى بىلەن ئۇلاردىن پۇل ئۈندۈرمەكتە. 2021-يىلى 2-ئاينىڭ 3-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزى كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدىكى رايونلاردا خىتاي ھۆكۈمىتىدە ۋەزىپە ئۆتەۋاتقان ئۇيغۇر ئەمەلدارلار پارىخورلۇق بىلەن ئەيىبلىنىپ تۇتۇلىدىكەن. ئاندىن مۇددەتسىز قاماق ياكى ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىنىدىكەن. جازالانغان ئۇيغۇر ئەمەلدارلارنىڭ ئائىلىسى ۋە ئۇرۇق-تۇغقانلىرى خىتاي دائىرىلىرى تەلەپ قىلغان پۇلنى تەييارلاپ بەرگەندىن كېيىن، ئۇيغۇر ئەمەلدارلار قويۇپ بېرىلىدىكەن. خىتاي دائىرىلىرى تەلەپ قىلغان پۇل ئىنتايىن كۆپ بولۇپ، جازالانغان ئۇيغۇر ئەمەلدارلارنىڭ پۈتۈن ئۇرۇق-تۇغقان، ھەتتا چەت ئەلدە ياشاۋاتقان بالا-چاقىلىرىمۇ بۇ پۇلنى تەييارلاشقا مەجبۇر بولغان. ئەڭ يېقىنقى جەزملەشكەن بىر ئۇچۇردا، بىر ئۇيغۇر باشلىقنىڭ قويۇپ بېرىلىشى ئۈچۈن خىتاي دائىرىلىرى 2 مىليون خىتاي پۇلى ئالغان. خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا پومپېئونى تىللاپ سىنچە ئىشلەش سېلىقى سالغان. 2021-يىلى 1-ئاينىڭ 31-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزى كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا دۆلەت مىنىستىرلىكى خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بارغان جىنايەتلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتكەندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننىڭ ھەممە يېرىدە پومپېئوغا قارشى تەشۋىقات باشلىغان بولۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ قاتمۇقات بېسىمىدا ئېزىلىۋاتقان ئۇيغۇرلار ئەمدى پومپېئونى تىللاپ، سىنچە، يەنى قىسقا ۋىدېئو ئىشلەپ تاپشۇرۇشى كېرەك ئىكەن. ئامېرىكىنىڭ يۇقىرىقى قارارىدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى تېخىمۇ جىددىيلەشكەن بولۇپ، يول توسۇپ كىملىك ۋە تېلېفون تەكشۈرۈش كۆپەيگەن. ئۇيغۇر خەلقى خىتاي زۇلۇمىدىن قۇتۇلۇشنى تۆت كۆزى بىلەن كۈتمەكتە. 2021-يىلى 1-ئاينىڭ 31-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزى كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، خىتاينىڭ زۇلمى ئاستىدا ئۇيغۇرلارنىڭ ھالى چىدىغۇسىز ھالغا كەلگەن بولۇپ، ئۇلار خىتاينىڭ ھالاك بولىدىغان كۈنلىرىنى زارىقىپ كۈتمەكتە ۋە شۇنداقلا ئەركىن دۇنيادىكى قېرىنداشلىرىنىڭ بىرەر ئىش قىلىشىغا زار بولماقتا ئىكەن. شەرقىي تۈركىستاندا 70 ۋە 80 ياشلىق مومايلارنىڭ ۋە 103 ياشقا كىرىپ قالغان بوۋاينىڭ بېشىغا قارا خالتا كىيدۈرۈپ تۇتۇپ كېتىلىشى ئادەتتىكى ئىشلارغا ئايلىنىپ قالغان. تېلېفون تەكشۈرۈش مەسىلە كۆرۈلگەن ياكى ساقىلى سەل ئۆسۈپ قالغان كىشىلەرنى يولدىلا تۇتۇپ كېتىدىغان ئىشلار ئومۇميۈزلۈك ئەھۋاللار ئىكەن. خىتاي ئانتونى بلىنكېننىڭ كىلىمات مۇراجىئىتىنى رەت قىلدى. نيۇ يورك پوچتىسى گېزىتىنىڭ 28-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، خىتاي كوممۇنىستىك پارتىيىسى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېننىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قارىتا ئېلىپ بارغان قىلمىشلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىگە قوشۇلغانلىقى سەۋەبلىك، كىلىمات ئۆزگىرىشى مەسىلىسىدە ھەمكارلىشىش ئىلتىماسىنى ئەمەلدىن قالدۇرغان. خەۋەردە دېيىلىشىچە، خىتاي دىپلوماتىيە مىنىستىرلىكى تىۋىتتېردا ئېلان قىلغان يېڭى باياناتىدا بلىنكېننى خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشقان، دۆلەت مەنپەئەتىگە زىيان سالغان دەپ ئەيىبلىگەن ۋە بۇنداق ئەھۋالدا يەر شارى خاراكتېرلىك كىلىمات ئىشلىرىدا ھەمكارلىشىش مۇمكىن ئەمەس، دەپ جار سالغان. خەۋەردە يەنە بايدېن ھۆكۈمىتىنىڭ 2 تىرىليون دوللارلىق كىلىمات ئۆزگىرىشى پىلانىنى ئېلان قىلغانلىقى ۋە بۇ پىلاننىڭ دۆلەتنىڭ تاشقا ئايلانغان يېقىلغۇغا تايىنىشنى ئاخىرلاشتۇرۇشنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى تىلغا ئېلىنغان. ماركو روبىيو ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى قايتا ئوتتۇرىغا قويغان. فلورىدا خەۋەرلەر تورىنىڭ 29-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو بۇ ھەپتە كېڭەش پالاتا ئەزاسى جېف مېركلېي بىلەن بىرلىشىپ، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى قايتا ئوتتۇرىغا قويغان. خەۋەردە دېيىلىشىچە، روبىيو ئىشخانىسى بۇ قانۇن لايىھىسىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن ياسالغان تاۋارلارنىڭ ئامېرىكىغا كىرمەسلىكىگە كاپالەتلىك قىلىدىغانلىقىنى تەكىتلىگەن. خەۋەردە يەنە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەككە باغلانغان مەھسۇلاتلارنىڭ ئىمپورت قىلىنىشىنى چەكلەپ، ئىرقىي قىرغىنچىلىققا ئارىلىشىپ قالماسلىققا كاپالەتلىك قىلىشى ۋە بۇ ۋەھشىيلىكنى سادىر قىلغۇچىلارنى جاۋابكارلىققا تارتىشى كېرەكلىكى تىلغا ئېلىنغان. خىتاي ھۆكۈمىتى چەت ئەلدىكى ئۇيغۇر پائالىيەتچىلەردىن ئۆچ ئېلىش ئۈچۈن ئۇلارنىڭ تۇغقانلىرىنى تۈرمىگە تاشلىدى. ئامېرىكا ئاۋازىنىڭ 1-فېۋرالدىكى خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، ئامېرىكا ئەمەلدارلىرى خىتاينىڭ چەت ئەلدىكى ئۇيغۇر پائالىيەتچىلەرنى قورقۇتۇش ئۈچۈن ئۇلارنىڭ تۇغقانلىرىنى تېررورلۇق جىنايىتى بىلەن ئەيىبلەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. ئامېرىكىدىكى ئۇيغۇر پائالىيەتچى روشەن ئابباسنىڭ ئاچىسى گۈلشەن ئابباس تېررورلۇق جىنايىتى بىلەن 20 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان بولۇپ، ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ كومىسسارى نۇرى تۈركەل ئەپەندى بۇ ھەقتە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر پائالىيەتچىلەرنى قورقۇتۇش ۋە جىمىقتۇرۇش ئۈچۈن چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ۋەتەندىكى تۇغقانلىرىنى گۆرۈگە ئېلىۋالىدىغانلىقىنى، گۈلشەن ئابباسنىڭ تۈرمىگە تاشلىنىشى ئۇنىڭ سىڭلىسى روشەن ئابباس خانىمنىڭ ئامېرىكىدىكى ئاكتىپلىقى ئۈچۈن ئۆچ ئېلىش ئىكەنلىكىنى ئېيتقان. خەۋەردە يەنە چەت ئەلدىكى نۇرغۇن ئۇيغۇر پائالىيەتچىلەرنىڭ خىتايدىكى تۇغقانلىرى گۆرۈگە ئېلىنىش، پۇل ماللىرى مۇسادىرە قىلىنىش، جازا لاگېرلىرىغا ئېلىپ كېتىلىش، تۈرمىگە تاشلىنىش قاتارلىق جازالارغا ئۇچرايدىغانلىقى تىلغا ئېلىنغان. ئۇيغۇر پائالىيەتچىلىرى BBCنىڭ خەۋىرىدىن كېيىن ئىنكاس بىلدۈردى. ئاۋسترالىيەدىكى ABC تورىنىڭ 3-فېۋرالدىكى خەۋىرىگە قارىغاندا، ئۇيغۇر پائالىيەتچىلەر BBC تورىنىڭ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىدا ئېلىپ بېرىلغان باسقۇنچىلىق ۋە قىيناش ھەققىدىكى خەۋىرىدىن كېيىن خەلقئارا جەمئىيەتنى ھەرىكەتكە ئۆتۈشكە چاقىرىق قىلدى. يېقىندا BBC تورى خىتايدىكى لاگېرلاردا جىنسىي پاراكەندىچىلىككە ئۇچرىغان ياكى ئۇنىڭغا شاھىت بولغان بىر قانچە ئايالنى زىيارەت قىلغان بولۇپ، ئۇلار ئۆزلىرىنىڭ لاگېردىكى كەچۈرمىشلىرى توغرىسىدا نەق مەيداندا گۇۋاھلىق بەرگەن. خەۋەردە دېيىلىشىچە، ئۇيغۇر ئاياللىرىنىڭ باسقۇنچىلىققا ئۇچراش كەچۈرمىشىنى سۆزلەشنىڭ ئۆلۈمدىن قاتتىق ئىكەنلىكى ۋە خىتايلارنىڭ بۇ پەسكەش قىلمىشى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ يەنە بىر ئىسپاتى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. خەۋەردە گېرمانىيەلىك ئۇيغۇر تەتقىقاتچىسى ئادرىيان زېنزنىڭ ئۇچۇر بىلەن تەمىنلىگەنلىكى سەۋەبلىك خىتاينىڭ ئەيىبلىشىگە ئۇچرىغانلىقى تىلغا ئېلىنغان بولۇپ، خىتايلارنىڭ مۇناسىۋەتلىك دوكلاتلىرى ۋە سۆزلىرىنىڭ يالغان ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. كىشىلىك ھوقۇق مەسىلىسى سەۋەبلىك ھۆكۈمەتنىڭ سودا قانۇن لايىھىسى مەغلۇپ بولدى. ئەنگلىيەنىڭ BBC خەۋەرلەر تورىنىڭ 3-فېۋرالدىكى خەۋىرىگە قارىغاندا، تورداشلارنىڭ ئەنگلىيەنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىدىغان دۆلەتلەر بىلەن سودا قىلىشنى توختىتىش ھەرىكىتىنى قوللىشى بىلەن ھۆكۈمەت ئاۋام پالاتاسىدا سودا قانۇن لايىھىسى مەغلۇپ بولغان. پارلامېنت ئەزالىرى يانۋاردا ئېلىپ بېرىلغان بىر قاتار ئۆزگەرتىشلەرنى ئاغدۇرۇپ تاشلىغاندىن كېيىن، ئاۋام پالاتاسى سودا قانۇن لايىھىسىنى ئىككىنچى قېتىم ئويلاشقان. خەۋەردە يەنە يۇقىرى سوتقا ئىرقىي قىرغىنچىلىققا ھۆكۈم قىلىش ھوقۇقى بېرىلىش توغرىسىدا بېلەت تاشلانغانلىقى تىلغا ئېلىنغان بولۇپ، بۇ تۈزىتىش 118گە قارشى 358 بېلەت بىلەن قوللاشقا ئېرىشكەن. خىتاينىڭ پەن-تېخنىكا ئىستىخبارات ھەرىكەتلىرى. ئامېرىكا جورج تاۋن ئۇنىۋېرسىتېتى بىخەتەرلىك ۋە يېڭى تېخنولوگىيە مەركىزى 2021-يىل يانۋار ئېيىدا خىتاينىڭ پەن-تېخنىكا ئىستىخبارات ھەرىكەتلىرى ناملىق بىر پارچە دوكلات ئېلان قىلغان بولۇپ، تۆت بۆلۈمدىن تەشكىل تاپقان 60 بەتلىك بۇ دوكلاتتا تۆۋەندىكىدەك مەلۇماتلار مەۋجۇت. خىتاي ھۆكۈمىتى 60 يىلدىن بۇيان دۆلەتنى تەرەققىي قىلدۇرۇش، شۇنداقلا پەن-تېخنىكا ساھەسىدە دۇنياغا يېتەكچىلىك قىلىش ئۈچۈن ئىنتايىن ئىلغار بولغان پەن-تېخنىكا ئىستىخباراتى سىستېمىسىنى قۇرۇپ چىقتى. خىتاينىڭ بۇ سىستېمىسى ئوچۇق مەنبەلىك ئىستىخباراتنى مەركەز قىلغان بولۇپ، پەن-تېخنىكا ئىستىخباراتى ۋە ئوچۇق مەنبەلىك ئىستىخبارات ساھەسىدىلا خىتاينىڭ 100 مىڭ نەپەر خادىمى بار. بۇ جەھەتتە ھېچقايسى دۆلەتنى خىتايغا سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئوچۇق مەنبەلىك ئىستىخبارات ھەرقانداق كىشى ئوچۇق-ئاشكارا رەۋىشتە ئېرىشەلەيدىغان ئوچۇق مەنبەلەرنى كۆرسىتىدۇ. خىتاي ھۆكۈمىتى دۆلەت قۇرۇلغاندىن باشلاپ، ئوچۇق مەنبەلىك ئىستىخبارات ۋە پەن-تېخنىكا ئىستىخباراتى توپلاشقا زور دەرىجىدە ئەھمىيەت بېرىپ، بۇنى غەربنىڭ پەن-تېخنىكىسىغا ئېرىشىشتىكى ئاساسلىق ۋاسىتە سۈپىتىدە قوللاندى. خىتاي ئوچۇق مەنبەلىك ئىستىخبارات ئىقتىدارىنى ۋە پەن-تېخنىكا ئىستىخباراتى ئىقتىدارىنى ئىزچىل كۈچەيتىپ، بۇ ساھەدە يىللاردىن بېرى دۇنيانىڭ ئالدىدا ماڭدى. خىتاينىڭ پەن-تېخنىكا ئىستىخباراتى خىزمىتىگە كىرىشىشى 1956-يىلدىكى ئۇزاق مۇددەتلىك پەن-تېخنىكا پىلانىنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن باشلانغان بولۇپ، ئەينى چاغدىكى خىتاي باش مىنىستىرى جۇ ئېنلەي بۇ پىلان بويىچە پەن-تېخنىكا ئىستىخباراتى ۋە ئوچۇق مەنبەلىك ئىستىخبارات خىزمىتىنى كۈچەيتىشكە تۇتۇش قىلدى. خىتاي بۇ پىلانغا يېتىش ئۈچۈن ئۇل مۇئەسسەسە قۇرۇلۇشلىرىنى روياپقا چىقىرىشقا ئاتلاندى. مۇشۇ مەقسەتتە خىتاي 1956-يىلى پەن-تېخنىكا ئۇچۇر ئىنستىتۇتىنى قۇرۇپ چىققان. كېيىن بۇ ئىنستىتۇتنىڭ ئىسمى خىتاي پەن-تېخنىكا ئۇچۇر ئىنستىتۇتىغا ئۆزگەرتىلدى. شۇ يىلى يۇقىرىقى يېڭىلىقتىن بىر قانچە ئاي كېيىن خىتاي پەن-تېخنىكا ئاخبارات ئۇنىۋېرسىتېتى قۇرۇلدى. 1959-يىلى بۇ ئۇنىۋېرسىتېت خىتاي پەن-تېخنىكا ئۇنىۋېرسىتېتىغا تەۋە قىلىنغان. شۇ يىلى يەنە پەن-تېخنىكا ئىستىخبارات ئىدارىسى قۇرۇلدى. 1963-يىلى دۆلەتلىك پەن-تېخنىكا ئىستىخبارات خىزمىتى يىغىنى ئېچىلدى. 1979-يىلى دېڭ شياۋپىڭ ئامېرىكا بىلەن پەن-تېخنىكا جەھەتتە ھەمكارلىق ئورنىتىش نەتىجىسىدە تۆتنى زامانىۋىلاشتۇرۇش سىياسىتىنى يۈرگۈزۈشكە باشلىدى. 1980-يىلى بەشىنچى قېتىملىق دۆلەتلىك پەن-تېخنىكا ئىستىخباراتى يىغىنى ئېچىلدى ۋە ئۇچۇر مەنبەلىرىدە پارتلاش خاراكتېرلىك يېڭىلىق يارىتىش پىكرى ئوتتۇرىغا قويۇلدى. يىغىنچاقلىغاندا، خىتاي ھۆكۈمىتى پەن-تېخنىكا ئىستىخباراتى نامى ئاستىدىكى پەن-تېخنىكا ئوغرىلىق ھۈنىرىنى 70 يىل مابەينىدە ۋايىغا يەتكۈزۈپ جارى قىلدۇردى. خىتايدا يەنە خىتاي پەن-تېخنىكا ئىستىخبارات تەتقىقات ئورنى، دۆلەت مۇداپىئە ئىستىخبارات تەتقىقات ئورنى، خىتاي ئىلىم-پەن ئاكادېمىيىسى ئىلمىي ئاسارە-ئەتىقىلەر ئىستىخبارات مەركىزى، خىتاي پەن-تېخنىكىنى نازارەت قىلىش ئىدارىسى ئۆلچەملەشكەن ئىستىخبارات مەركىزى قاتارلىق ئورگانلار قۇرۇلغان بولۇپ، بۇ ئىدارە ئورگانلار ۋە تەتقىقات ئورۇنلىرىنىڭ ھەممىسى دېگۈدەك خىتاينىڭ چەت ئەل پەن-تېخنىكىلىرىنى نومۇسسىزلارچە ئوغرىلاشنى ئاساسىي نىشان قىلغان. خىتاينىڭ پەن-تېخنىكا ئىستىخبارات ھەرىكەتلىرى ناملىق بۇ دوكلات تۆت بۆلەكتىن تەركىب تاپقان بولۇپ، بىرىنچى بۆلەكتە ئوچۇق مەنبەلىك ئىستىخبارات تونۇشتۇرۇلغان. ئىككىنچى بۆلەكتە خىتاينىڭ پەن-تېخنىكا ئىستىخباراتى جەھەتتىكى مەيدانى يورۇتۇپ بېرىلگەن. ئۈچىنچى بۆلەكتە خىتاينىڭ پەن-تېخنىكا ئىستىخباراتى ساھەسىدىكى ئىدارە، ئورگان ۋە تەتقىقات ئورۇنلىرى تونۇشتۇرۇلغان. تۆتىنچى بۆلەكتە خىتاينىڭ پەن-تېخنىكا ئىستىخباراتچىلىقى نەزەرىيىسى ۋە ئەمەلىي قەدەملىرى مۇھاكىمە قىلىنغان. خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ كۈچلۈك بولالىشىدىكى مۇھىم سەۋەبلەردىن بىرى، ئۇنىڭ تاكى قۇرۇلغاندىن ھازىرغىچە ئىستىخبارات، ھەربىي ئەسلىھەلەر، ئىقتىساد، سىياسەت ۋە دىپلوماتىيە ساھەسىدە زامانىۋى ئىلىم-پەننى ئىشقا سالغانلىقىدۇر. خەلقنىڭ كۈچلۈك بولالماي تۇرۇپ، دۆلەتنىڭ ھەقىقىي كۈچلۈك بولالمايدىغانلىقىنى تونۇپ يەتكەن خىتاي رەھبەرلىرى خىتاي خەلقىنىڭ ئىختىساسلىق خادىملاردىن بولۇشى ئۈچۈن 70-يىللارنىڭ ئاخىرىدىن باشلاپلا ھەر يىلىغا ئون مىڭلىغان ئوقۇغۇچىنى ئامېرىكا ۋە ياۋروپا دۆلەتلىرىگە ئوقۇشقا چىقارغان. ئوقۇشقا چىققان بۇ ئوقۇغۇچىلارنىڭ ھەممىسى دېگۈدەك بىر تەرەپتىن ئوقۇشنى ياخشى ئوقۇپ، يەنە بىر تەرەپتىن خىتاينىڭ پەن-تېخنىكا ئوغرىلىقى ئۈچۈن، جۈملىدىن ئۆز دۆلىتىنىڭ پەن-تېخنىكىدا تەرەققىي قىلىشى ئۈچۈن چەت ئەلنىڭ ئىلغار پەن-تېخنىكىسىنى توختاۋسىز رەۋىشتە ئوغرىلىغان ۋە مەخپىي ھالدا دۆلىتىگە توشۇغان. مىڭلارچە خىتاي دوكتورلىرى چەت ئەللەردىكى مۇھىم پەن-تېخنىكا ئورگانلىرىدا خىزمەتچى خادىم بولۇپ ئىشقا چۈشۈپ، بۇ جەرياندىمۇ ئۆزى ئىشلەۋاتقان ئورگان ئوتتۇرىغا چىقارغان ئىلغار پەن-تېخنىكا كەشپىياتىنى مەخپىي رەۋىشتە خىتاي ئىستىخباراتىغا يەتكۈزۈپ بەرگەن. خىتاي نوقۇل ھالدا چەت ئەلدىن ئىلغار پەن-تېخنىكىنى قوبۇل قىلىش بىلەنلا قالماي، ئىجتىمائىي پەنلەرنىڭ ھەر قايسى ساھەلىرىدىكى مۇھىم نەزەرىيە، تەتقىقات نەتىجىلىرى قاتارلىقلارنىمۇ چالا قويماي دېگۈدەك ئۆزلەشتۈرۈپ، كەلگۈسىدە دۇنياغا خوجا بولىدىغان دۆلەتنىڭ ھەم تەبىئىي، ھەم ئىجتىمائىي پەنلەردە، جۈملىدىن ھەممىلا جەھەتتە ئەڭ ئۈستۈن دۆلەت بولۇش غەرىزىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن پۇختا قەدەم بىلەن ئىلگىرىلىگەن. خىتاينىڭ ئۆز دۆلىتىنى قۇدرەت تاپقۇزۇپ، دۇنيانى ئۆز قولىدا ئوينىتىش يولىدىكى تىرىشچانلىقلىرى، شۇملۇقلىرى ۋە رەسۋاچىلىقلىرى كىشىنى ھاڭ-تاڭ قالدۇرماي قالمايدۇ. تارىختا ئاسىيا قىتئەسىنى تىترەتكەن دۆلەتلەرنى قۇرغان، دۇنياغا ئۆز مەدەنىيىتىنى تاراتقان ئۇيغۇر خەلقىنىڭ بۈگۈنكى ئەھۋالى تولىمۇ ئېچىنىشلىق بولسىمۇ، بىراق خىتاي كۆرسەتكەن تىرىشچانلىقنى بىزمۇ كۆرسىتىپ، ھەر بىر ئۇيغۇر ئەڭ يۇقىرى رەۋىشتە ئۆزىنى كۈچلەندۈرۈش، ئىلغار بىلىم تېخنىكىلارنى ئىگىلەشكە بار كۈچ بىلەن ئاتلانسا، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ تەرەققىي قىلىشى، ئۇيغۇرلارنىڭ قەد كۆتۈرۈشى ئۈچۈن ھەر بىر ئۇيغۇر تىرىشچانلىق كۆرسەتسە، بىزنىڭمۇ ھازىرقى پاجىئەلىك ھالەتتىن پەخىرلىك ھالەتكە كۆتۈرۈلۈشىمىز مۇقەررەر. خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى يۇتيۇب ھۇجۇملىرى. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن يۈرگۈزگەن زۇلۇمىغا قارىتا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن ھۆكۈمنى چىقارغاندىن كېيىن، خىتاي دائىرىلىرى تېخىمۇ غالجىرلىشىپ، پۈتۈن دۇنيا مىقياسىدا يېڭى بىر تەتۈر تەشۋىقات دولقۇنىنى باشلىۋەتتى. بۇ تەشۋىقاتنى قىلىۋاتقان سۇپىلارنىڭ بىرسى تۆۋەندىكى ئۇيغۇرلار ھېكايىسى، يەنى ئۇيغۇر ستورى دېگەن يۇتيۇب قانىلىدىن ئىبارەت. خىتاينىڭ بۇ تەتۈر تەشۋىقاتلىرى ۋەتىنىمىزدە يۈرگۈزۈلۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى ئاقلاشنى مەقسەت قىلغان ئۇيغۇرلارغا قارىتىلغان پىلانلىق تەشۋىقات ئۇرۇشىدۇر. BBC-نىڭ ئۇيغۇر قىز-ئاياللىرىنىڭ سىستېمىلىق باسقۇنچىلىققا ئۇچراۋاتقانلىقى ھەققىدىكى خەۋىرى ھەممىمىزنىڭ قەلبىنى يەنە بىر قېتىم قىساس ۋە خورلۇق ئازابىغا تولدۇرۇۋەتتى. مۇنداق ئەھۋالدا غەزەپ ۋە ئاچچىقتىن ئەقلىمىز كېسىلىپ كەتسە، خىتاي مەقسەتكە يەتكەن بولىدۇ. شۇڭا خىتايغا قارشى ئۇرۇش قىلغۇڭىز بولسا، دۈشمەندىن قىساس ئالغۇڭىز بولسا، بار كۈچىڭىز بىلەن بۇ تەشۋىقات جېڭىگە پائال قاتنىشىڭ ۋە تەشۋىقات ئۇرۇشىدا ئالدىدا مېڭىۋاتقان قېرىنداشلارنى بار كۈچىڭىز بىلەن قوللاڭ. قولىدا تېلېفونى بار ھەممە قېرىنداشلىرىمىز ئاشۇ قانالدىكى ۋىدېئولارنىڭ ئاستىدىكى دىسلايك، يەنى ياخشى كۆرمەيمەن دېگەن يەرنى بېسىپ قويالايدۇ. ئەگەر قېرىنداشلار ئۇيغۇرلارغا قارشى ھەر بىر ۋىدېئو ئۈستىدىن يۇتيۇبقا ئايرىم-ئايرىم ئەرز قىلسا، ئۈنۈمى زور بولىدۇ. شۇ ئارقىلىق ئاشۇ ۋىدېئولارنى ئۆچۈرگۈزگىلى بولىدۇ. بۇ ئىشنى ھەممە ئادەم قىلالايدۇ. بىز بۇ تەشۋىقات ئۇرۇشىنىڭ مۇشۇ ئېھتىياجىنى كۆزدە تۇتۇپ، تۆۋەندىكى قىسقا كۆرسەتمە فىلىمنى دىققىتىڭلارغا سۇندۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. يۇقىرىدا دېيىلىپ ئۆتۈلگەندەك، خىتاينىڭ چەت ئەلدىكى تەشۋىقات قانىلى بولغان ئۇيغۇر ستورى يۇتيۇب قانىلىنى قانداق ئەرزە قىلىش توغرىسىدا ئالدىراق سىلەرگە كۆرسىتىپ ئۆتمەكچىمەن. مانا قېرىنداشلار، يۇتيۇب كىرىپ، كىرگەندىن كېيىن ئۇيغۇر ستورى بۇ شەكىلدە ئىزدەيمىز. ئىزدىگەندىن كېيىن بۇ يۇتيۇب قانىلى چىقىدۇ. چىققاندىن كېيىن ۋىدېئولارغا كىرىمىز. ۋىدېئولارغا كىرىپ، خالىغان بىر ۋىدېئونى ئاچقاندىن كېيىن بۇ شەكىلدە ئېچىلىدۇ. بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشىمىز، بۇ ياقتۇرمايمەن دېگەن بۇ بەلگىنى بېسىۋېتىمىز. بۇ بەلگىنى بېسىۋەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ كۆزنەككە كېلىمىز. مېنىڭكى تۈركچە. تۈركچە بولغانلىقى ئۈچۈن بەزى سۆزلەر تۈركچە دېيىلىپ قالدى. بۇ كۆزنەكنى باسىمىز. باسقاندىن كېيىن بۇ يەردە بىلدىر، يەنە بۇ شەكىلدىكى بىر كۆزنەك چىقىدۇ. بۇنى باسقاندىن كېيىن بۇ يەردە بىر نەچچە خىل كۆزنەكلەر چىقىدۇ. بۇنىڭ ئىچىدىن ئۆزۈڭلار خالىغاننى باسساڭلارمۇ بولىدۇ ۋە ياكى مەن بۇنى تەۋسىيە قىلىمەن. نەپرەت سۆيلەمى. بۇنى باسىمەن. بۇنى باسقاندىن كېيىن بۇنىڭكى بىرىنى سېچ دەيدۇ، بىرىنى تاللا دەيدۇ. خالىغان بىرسىنى تاللاپ مەن بۇنى تاللايمەن. نەپرەت ۋە يا شىددەت تەشۋىق دېگەننى بېسىۋەتكەندىن كېيىن، بۇ يەردە چىققان بۇ كۆزنەكتىن توغرا بەلگىسى قويۇۋېتىمەن. قويۇۋەتكەندىن كېيىن ئىلەرى. بۇ كۆزنەككە ئۆزىمىزنىڭكى كۆز قارىشىنى ياكى ئەرز گەپلىرىمىزنى يازىمىز. يازغاندىن كېيىن بىلدىر. بۇنى بېسىۋەتسەك، مۇۋەپپەقىيەتلىك ھالدا بۇنى بىز ئەرز قىلغان بولىمىز.